کہ استیں بر وقت ٹریٹمنٹ نہ کنائیناں، بر وقت چیک اپ نہ بیتیں۔ ہمے ٹائم کہ ہیپاٹائٹس بی اور سی کہ استیں جگر ءَ اثر کناں، جگر کہ استیں ساری نارمل حالت ءَ چہ سکڑیتیں، کسان بیتیں، مئے زبان توکا سروسس گوشنتے۔ او یا خدا نخواستہ جگر کینسر جوڑ بیتیں، یا آئی مزید کمپلیکیشنز، ہون الٹی، غنودگی، یا کہ استیں اچ آئی چہ علاوہ لاپ توکا آپ آیگ، جلندر مئے زبان توکا گوشنتے۔ اے درا کمپلیکیشنز کہ شروع بیاں، اے ٹائم کہ مریض بیتیں گڑا کمو کہ استیں ٹریٹمنٹ مختلف بیتیں۔ پدا گڑا ما کوشش کناں کہ اولی ایشی کمپلیکیشنز شروع، ایمرجنسی کنڈیشن توکا اتکا، ما ہماوان جلدی، جلد از جلد آوان کور پہ کناں، اینڈوسکوپی پہ کناں، اگر خدا نخواستہ ہون الٹی بوتا یا سیاہیں پاخانہ اتکا، آرا کور پہ کناں، یا لاپ توکا آپ اتکا، آئی ٹریٹمنٹ ہما وڑا اسٹارٹ پہ کناں، یا خدا نخواستہ جگر کینسر بوتا تو آئی کہ استیں تشخیص بھی بیتیں اور پدا مزید آئی علاج، لیور ءِ کہ استیں ہما ٹکڑا، ہما حصہ کہ آئی توکا کینسر بوتا، آرا سرجری سرا پہ کشاں، اگر سروسڈ نہ ایں، اگر سروسڈ ایں گڑا آرا کہ استیں ما جگر لیور ٹرانسپلانٹ واسطہ دیم دینتے۔ اور آئی ہم مطلب جوانیں آؤٹ کم، ٹریٹمنٹ باز جوان بیتیں۔ بلے چونکہ آ کمو مہنگا علاج ایں۔ وہ پاکستان توکا لہتیں انسٹیٹیوٹ استاں کنگا ایں، ایس I U T Karachi کنگا ایں، اور اچ آئی چہ علاوہ اسلام آباد ہم دو سہ جاگہ بیگا ایں، لاہور۔